فکر کرتے جانا. وہ سر سارا ایک دو آواز مارنی کسی پچھلی رات ہونی نا پچھلی رات آیا دانا اگدو کوئی گھڑی لگی ہونا جو اللہ جانتا ہے اسے اسے پلنا نا گھوڑے آنتا چھین سات کو پا دے اچھا وہ اندھا ہے ایک میل ایک مربع اٹھتے میل تو وڈا ہوندا ہے کو میل ہوندا پنجاں دا کلو ہوندا چاہو دا ہاں جی ایویں ایک نہیں ہاں جی کو زیادہ ہوندا کو بڑا سدیا آنو مرد کی زمانے